لطيف سائين فرمائي ٿو ته ننڍو تاڪو پر وکير آهي. راڻي جي جيڪا ڏاچي هئي ان کي ڪل هڻائي ڇڏيا حميد. ته راڻو آيو اوٺارو نه چيائين هي مون سان ظلم ڪري ڇڏيو مون سان امير هاڻي مون کي اهڙي ڪا اٺ ڏي اهڙي ڪا ڏاچي ڏي جو آئون رات پيٽ ۾ وڃان ۽ رات پيٽ ۾ ڪاڪ تان ٿي اچان ته اوٺار چيو ته اهو ٽولو کائي چيائين ته ننڍو آهي لطيف سائين چيو ته ننڍو ته ڪوهه پر وکي آهي وتر. وکن ۾ هي پکي وانگي ٿو اڏان. ننڍڙو آهي ڇا ٿي ويو. ٿورا ماڻهو انقلاب گهڻا ماڻهو ٿوري آڻيندا. انقلاب هڪ ٻه ٽي ماڻهو آڻيندا. مائو ڏيندڙ وارا گهڻا ماڻهو آهن. ٻيو چون لاء اهو ٻه ماڻهو پنج ماڻهو آ. ڳالهه گهڻن ماڻهن جي ناهي. آئيڊيا ته هڪڙو ماڻهو ڏيندو آهي. لطيف چيو ٿو ننڍو تان ڪوهه پر وکين آهي وترو. وڃو ڪاڪ ڪنڌين ۾. وڃو ڪاڪ ڪنڌين ۾ بحث. پکيء جي ڪو. پکي ڪي اڏامندا آهن؟ ڪي پکي وانگي اڏامندو هي. چي وڃو ڪاڪ ڪنڍين ۾ پهس پکيء جي پوء چي هن ڪر سندو ڪوهه. ڪر معنيٰ نسل، ڪيڙ جيڪا هن جي. چي هن ڪر سندو ڪوهه ميو ماٺو نه ٿئي. چي هي جنهن نسل جو آهي، هي بڻيادو آهي. هي آدم جو پوٽو آهي. هي بيهندو ڪونه، چي هن ڪل سندو ڪو ميو ماٺو نه ٿئي. چي ميو جيڪو هوندو، جيڪو چوڏو جيڪو هوندو، اهو ماٺو نه ٿيندو.